کتنے نا؟ 500، 500۔ 500، 500 نا۔ تے مردانہ؟ مردانہ 1000، 1000۔ عوام کی تیل دئی ہے۔ تیل نہیں عوام کی نہیں، عوام تیل دینی ہے۔ تیل دینی ہے۔ کتنا تیل دتا نے؟ پورا کلو آندا۔ کلو کتنے نا؟ 700۔ کیا عوام لٹن گیا؟ لٹن گیا۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہاں جی اک نئی ویڈیو کنی۔ اس ویلے میں نکلی آیا جی باہر، موسم سی ہے کافی دیہاڑیاں سو خراب، تے اج نکلتی ہے دھپ، تے دھپ صحیح جی نکلتی ہے، تپنی دھپ نکلتی ہے۔ تے دیہاڑی نے اس ویلے ہوئی چکے جی تقریباً 12 بجے۔ سورج ہے نا جی، او وی اس ویلے سرا نے بالکل اپر ہے۔ تے پھر تساں پتہ ہی ہے، چھاں والا جیہا پینا نا، او نیچے پیراں چ ہی پینا، دور نہیں پینا۔ تے اس ویلے باہر نکلنے دا مقصد اے سی ہے کہ اج ہے روزہ آخری، تے آخری روزہ ہویا تے پھر تساں پتہ ہی ہے سسٹم کیا ہوئی جانا جی، عیدی آلا ہوئی جانا۔ تے عیدی نیاں تیاریاں شروع ہوئیاں، موٹر سائیکل گھنی تے اس ویلے میں باہر آئی چکے ہاں۔ سوٹ دتا سی عیدی واسطے، تے او سوٹ شوٹ وی جانا، تے اس ویلے اساں جانا پیسی جی خادم آباد بازار۔ تے اساں ہن جلنے آں خادم آباد بازار، لیٹ کیتیاں بغیر۔ تے او موٹر سائیکل کھلتا، تے موٹر سائیکل ہی مارنے آں کک، اور پہنچنے آں خادم آباد بازار۔ تو اس ویلے اساں پہنچی آئے آں جی خادم آباد سکول دی بیک سائیڈ پر تساں کی نظر اچھنا ہوسی ہے خادم آباد سکول۔ اس طرح رنگ جیہڑا تھوڑا ہویا نا جی، او چینج ہویا۔ پہلو جا اس طرح رنگ ہے سی نا جی، او اس طرح سی ہے۔ تے ہن اگر تساں تکو تے اس طرح جا رنگ ہویا نا جی، او گرے ہویا، اپر تساں کی پٹی نظر اچھنی ہوسی ہے ریڈ۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت لگی رہیا، جس بھی بندے کلر کیتا ہے نا جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت کیتا۔ تے ہن پتہ لانا ہے کہ کوئی سکول ہے، آسماناں نا اپروں رنگ تے اس رنگ، کوئی پتہ نہیں چلی رہیا کہ آسمان کتھے ہے تے بلڈنگ کتھے ہے۔ تے باقی او پار تساں کی نظر اچھنا ہوسی ہے آفس، آفس نا جیہڑا رنگ ہے نا جی، او وی چینج ہوئی چکیا۔ تے باقی فی الحال یہ جا کلر ہے نا، یہ اوہی ہے، یہ جا کلر رہنا نا، یہ جا پرانا ہی ہے۔ اس پر نواں شواں کلر لگسی۔ باقی او پار تساں کی نظر اچھنا ہوسی ہے ٹینکی، ٹینکی ادھی چٹی ہوئی وی، تے ادھا رنگ جا اس نا اوہ ہے، کیونکہ کم اجے جاری ہے، کم اجے مکیا نہیں جی سک مکمل۔ ایک بار سکول تیار ہوئی رہسی نا، سارا کچھ رنگ جسا ہوئی جاسی نا، پھر اساں تساں کی دساں اس نی لک لائک کیسی لگی ہے۔ باقی جا اس نے دروازے شروازے وی رہنے، او وی کلر شلر ہوسن، تے سسٹم جسا سارا بالکل تیار ہوئی رہسی نا، تے پھر تساں کی چیک۔ باقی اساں اگے جائی رہے ہاں، تے تساں کی نظر اچھنا ہوسی ہے پھل شل لگے ہوئے جی۔ پھل کیسے لگے ہوئے؟ گلاب نے پھل۔ تے باقی یہ دفتر ہے، یہ اساں پہلے دوروں چیک کرایا۔ اس نی لک لائک جیہڑی ہے نا جی، یہ وی ہن ڈفرنٹ ہوئی ہوئی ہے، پٹی شٹی ریڈ لگی ہوئی ہے۔ باقی برانڈے جا کلر ہویا نا، او کریم کلر ہویا۔ تے باقی باہر سے جا کلر کیتا گیا نا، او گرے کیتا گیا۔ تے باقی او پاس میں بلڈنگ شلڈنگ نظر آئی، اس نی لک لائک جیہڑی ہے نا، او چینج ہوئی ہوئی ہے۔ تے باقی جیہڑا کم شم رہی گیا نا، تے او انشاءاللہ عیدی سوں بعد ہوسی ہے۔ تے پھر تساں سکول چیک کرسو، تے انشاءاللہ تساں کی ڈفرنٹ نظر آسی ہے۔ اس ویلے آئی گیا ہاں جی بازار، تے بازار کی آیا، اتھا دتا سی سوٹ، تے میں آخیا سوٹ چینج نہ کیاں، کسے میں دتا سی نا سلائی واسطے، انہاں آخیا سی 28 روزے سو اچھے۔ اساں 28 روزے تک نہیں آئے ہاں، کہ 29 روزے اساں پہنچے ہاں، لاسٹ دیہاڑے اساں آئے ہاں۔ باقی اگر تساں بازاراں نی صورت حال تکو ہے، تے اے ساری عوام آئی ہوئی ہے بال شال کٹانے واسطے، عیدی نی شاپنگ کرنے واسطے، ظاہر ہے آخری دیہاڑا ہے۔ تے آخری دیہاڑا تساں کی پتہ ہے جیہڑا ہونا بازاراں وچ رش، او تھوڑا زیادہ ہونا۔ تے باقی ہن جلنے آں جی سوٹ شوٹ چیک کرنے آں، پتہ کرنے آں سیرن ہویا وی ہے یا کوئی نہیں ہویا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، آؤ ماسٹر صاحب۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اور سناؤ؟ اللہ کا شکر۔ پچھانو نہ ہونے۔ ہاں۔ مولوی بنتے پے ہو تے۔ بس ظاہری گل ہے روز۔ اساں اج آئی گئے آں اپنے ٹائم وجہ سے، ٹائم دتا اس نے سوٹ چانے نا۔ سیرن ہویا کونی؟ سیرن گیا۔ پہلو باور میں پہلو آئی جاواں۔ کتھے رکھیا ہونے سوٹ ماڑا؟ پیسے لگی جانے۔ پیسے لگنے، پیسے تو ویسے بھی لگ سن۔ اور سناؤ؟ کوئی دسی نہیں رہیا ماڑا سوٹ، پورا چھپائی تے رکھیا ہونے۔ پیک ہویا کوئی؟ یہ تو کوئی سنگی ساری عوام نے سوٹ سیرن گئے، ہن عوام اچھنی ہی کونی ہے چانے واسطے، اے وی انتظار کرنے پے عوام اچھے۔ ہاں، تے کوئی عیدی شیدی اساں لبھے، تے گوجے ہی باواں۔ تساں کدھر جانا؟ ذرا اساں وی کنسو ہی نا، لٹسو ہے نا، اگے آنے مہنگائی بہوں ہوئی گئی ہے بازاراں وچ۔ تساں سوٹ چانے آئے ہو یا کیا؟ یہ سوٹ جو ہے۔ سرتا نے کونی نا؟ یہ ہن پتہ کرساں انہاں کولوں، مردی نہیں ماننی۔ اے چاچا آرام کری رہے۔ ماڑا پاپا اور سوٹ لونے، وہ سیرے بڑی گڑا پیا ہوا۔ لبھی جائے تاں چنگی گل ہے۔ سوٹ ہوئی گیا سلائی، سوٹ مچی جاندا، سوٹاں دا رنگ اگر تساں تکو، سوٹاں دا رنگ ہے نا جی، بالکل اوہ ہے جیہڑا دتا سی ہے۔ اس طرح رنگ جیہڑا ہے نا جی، او گرے ہے۔ ویسے پتہ لگنا سی ہے چٹا ہے، پر چٹا نہیں ہے۔ اس سوٹا کی لاساں موٹر سائیکل پر، تے موٹر سائیکل کھلتا ہوا، اے دا سنسان ویران، اے دا اساں لانے اس نے نال سوٹ اپنا۔ ظاہر ہے ہن سوٹ شوٹ گھنن گیا، بازاراں جا کم ہے سی، او ہن اینڈ ہوئی گیا، تے باقی ہن ظاہر ہے اساں کی جانا پیسی جیہڑا او گھر جانا پیسی۔ باقی اپنی دھپ تساں تکو ہے، دھپ وی اس ویلے ہن تھوڑی تھوڑی تپنی پئی ہے، موسم تے ویسے اسے طرح، ابرا آلود ہی ہے، بادل شادل چڑھے ہوئے، جھڑ شڑ بنتے، تے اجے بارش گئی کونی ہے۔ بارش آنی جے میں مڑساں آ۔ لوکاں نی کنکاں شنکاں وی پیاں باڑیاں وچ، او وی ہن ترکنیاں پیاں۔ ذرا جیہڑے گاہی رہے تے او گاہی رہے، جنہاں نیاں پیاں باڑیاں وچ، او ہن ذرا ہن خراب ہونیاں پیاں۔ جیہڑیاں کھلتیاں تو چلو ٹھیک ہے، جیہڑی کپن گئیاں، او ذرا ہن چکڑ بنسی، انہاں نا کالیاں سیاہ ہوسن۔ تے باقی ہن موٹر سائیکل ہی مارنے آں کک تے نکلنے آں گھر آلی سائیڈ۔ سوٹ شوٹ رکھی تے گھر، تے اس ویلے آئی گئے آں جی سملوٹھا موڑ۔ تساں پتہ ہے اج ہے آخری روزہ، تے آخری روزے پھر تساں پتہ ہے تیاریاں جیہڑیاں ہونیاں، عیدی نیاں ہونیاں۔ سوٹ شوٹ میں تے بازاروں کنی آیا ساں، تے اس ویلے میں آئی گیا جی سملوٹھے موڑ۔ بال کافی بدھے سن، پورا مہینہ بدھائے کہ جیہڑا آخر کٹنگ نکلے نا، پھر صحیح جی نکلے۔ باقی اساں تک سو عوام بیٹھی انتظار وچ کہ ساڑے پاپے ادھروں فری ہون تے اساں وی بال شال کٹاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اللہ کا شکر، آپ سناؤ۔ کتھے کھلتے ہوئے؟ بال کٹانے آئے ہیں جی۔ کون نمبر لگا جائے؟ کون ہی نمبر کون لگانا ہے؟ باہر بہی جاؤ۔ باہر بہی جاؤ، اندر بھی نہ اچھے۔ اندر بھی نہ اچھے۔ میں ہن اندر جانا ہے، پتہ کرنا ہمارا بھی نمبر لگنا ہے یا نہیں لگنا۔ اندر داخل ہوئے ہیں تو اندر رش کافی پیا، پاپے لگے ہیں۔ نکے ہی منی جائی رہے پے۔ انہاں نے کٹاں کرائی ہوئی ہیں، ٹنڈی کرائی ہوئی ہے۔ اگے جلنے اپنے نمبراں پچھنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ شکر اللہ نا، اپنی سناؤ۔ اللہ نا شکر۔ کوئی نمبر لگسی ساڑا؟ بس ماشاءاللہ، ساڑا نمبر ہے۔ ماڑا نمبر ہے؟ بس۔ تے سیٹ ماڑے واسطے خالی ہوئی ہے۔ سیٹ تساں واسطے اساں خالی کیتی جی۔ ایڈوانس؟ ایڈوانس۔ عیدی نے دیہاڑے جسا بھی اچھو ایڈوانس بکنگ کرائی تے اچھو ہے۔ ایڈوانس بکنگ ہوئی جی، ہاں۔ دو دن پہلے بکنگ کرائی دی۔ دو دن پہلے۔ تو تئیں نمبر لگا نہیں، نہیں تو نمبر کون لگا سی؟ بہنے جی سیٹا پر، پھر ملنے اس کی اگے۔ ایسا ہن تک جی بھائی بابر مشین رکھی گھندی ہے۔ اے ہن ہاف ماری رہے۔ ساڈا کہڑا مشین مارسن تے اگے جیہڑا ہوسی نا سین، پھر سارا کینچی لائی ہوسی ہے۔ بال شال کٹوائی تے نہائی دھوئی تے باہر نکلتے ہیں تے اس ویلے اساں پہنچے ہیں جی سچانی۔ ظاہر ہے شام نا ٹائم ہوئی گیا، تے شام نا جیہڑا ٹائم ہونا ساڑا، او سچانی ساڑا گزرنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اللہ نا شکر ہے۔ کوئی تیاری نہیں، کوئی کچھ بھی نہیں، کیا وجہ؟ کس نہیں جی؟ عیدی نہیں، اج آخری روزہ ہے۔ نہ جی، کچھ بھائی دے۔ آخری روزہ ہے نا اج۔ اساں پکے مسلمان آں، پورے 30 کرساں۔ اے محلے راتی بال کٹواساں، اے محلے نیرے ہی بال کٹوانے والے۔ اساں کل، لوئی والے نہیں کٹوانے والے۔ کٹاساں جی، بھینو تے بھراؤ۔ اے محلے عیدی لے دھڑے ہی کٹواساں۔ جیڑا روزہ ہے نا، کل اس نا اپنا ہی مزہ ہوسی۔ تے باقی ہور سناؤ، بڑے کمزور ہوئی گئے روزیاں وچ۔ بس روزے جی کتے نے کمزور کری کنے نا۔ تے باقی عیدی نی تساں کی دعوت دتی جانی ساڑے گھر، عیدی لے تساں اچھنا ساڑے گھر۔ عید اتھے ہی کرنی ہے۔ عیدی لے میں ویسے بھی چھڑا چھانڈا ہوں۔ ہاں۔ کل لے جسن، میں بیلا ہی ہاں، جیڑا کوئی سدسی پیا، دوڑی پینا ہویا۔ تے ساڑے سا گھر اچھے ضرور، اے کہ پہلو فون کری کنے، کیا تساں باہر ہور کوئی نہ گئے۔ ہاں، اے تے کوئی پتہ نہیں ہونا۔ تے عیدی وی تساں ضرور اچھنا ہے۔ انشاءاللہ۔ تے کدھر جلے ہیں ہن اللہ؟ ہن جلنے نا ڈڈیال، کوئی چیزاں شیزاں گھنی چاہنا۔ عیدی شاپنگ شروع کری گھنی۔ عیدی شاپنگ جیڑی اساں اپنی کرنی سی، او کری اوڑی ہے، باقی کوئی ذرا گھر کھان پین وی ہونا ہے۔ ہاں، کھانے پینے آلیاں کوئی چیزاں گھٹی گئیاں سن۔ او آنی ہے۔ باقی چیزاں پوریاں، ایک ہی چیز گھٹی گئی ہے۔ او ہن ڈڈیال پتہ کرساں جو لبھنی نہیں ہے۔ او سچانی تو نکلے تے اس ویلے اساں پہنچی آئے ہاں ڈڈیال شہر ہے۔ ڈڈیال شہر وچ اساں آئے ہاں تے گھندی آ گھڑی، گھڑی کیڑی گھندی ہے جی؟ ٹچ سکرین والی۔ ٹچ کرو تے ٹائم دسنی ہے، ویسے ٹائم دسنی کونی ہے۔ اس واسطے پہلے ٹچ کرنا پیسی ہے، پھر ٹائم اساں کی نظر اچھی ہے۔ لوگ اج کل ویسے فوناں تکی کنے ہوئے، اس واسطے ہے کہ فون باہر کرنا پیا۔ اے بندے تھے بدھی ہویا، ٹائم سوکھا نظر آئی جانا۔ تے ہن اسی بنے گوجے جو ظاہر ہے عیدی بھی گھڑی شڑی اساں اج لانی ہے۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کدھر پھری رہے ہو؟ بس یہ شاپنگ کرنے جائے نکی نال۔ عیدی نی شاپنگ؟ ہاں۔ ہوئی گئی ہے کونی؟ بس لگے ہوئے حال ہے۔ کے جا سو آئے ہوئے؟ اے تو گھر آئے ہیں۔ سارے سوں؟ جی ہاں، جی ہاں۔ کیا ناں ہے؟ عامر جاوید۔ عامر جاوید، ماشاءاللہ، کراؤ ہے، پریشان کیا نکی، خوش کیا نہیں؟ نہیں، نہیں۔ نینی آئی ہوئی ہے۔ اے، راتی بھی نیند جا ہوئی کونی تے۔ رات اسی پھر نینی اچھی چاہیے ہے۔ باقی ہن اساں اگے جائی رہے ہیں جی بازارے وچ۔ اساں گھننا آ، کیا گھننا جی؟ پاپا بھلی گیا گھر، میں یاد نہیں رہی۔ گھننا تیل، سرا وی تیل شیل ہی لانا ہے ذرا۔ کافی دیہاڑے ہوئی گئے، سرا وی مالش کونی ہوئی ہے، تو مالش واسطے تیل ضروری ہے۔ یہ گل ہے پاپا؟ بالکل یہ گل ہے۔ تو باقی ہن جلنے آں اگے۔ اور ایک چیز گھننی ہے، املی شملی بھی گھننی ہے۔ آنے عیدی لے تے بنانی ہے چاٹ، تے چاٹ اساں کھانی جیڑی ہے، او کھٹی کھانی ہے، مٹھی نہیں کھانی، دہی آلی نہیں کھانی ہے۔ ہاں جی استاد جی، کیا حال ہے؟ سوٹ آ گئے نے، 1000 1000 روپیہ، 1000 1000 روپیہ۔ 1000 روپیہ؟ ریڈی میڈ دے۔ یہ کیا استاد جی، ادھر لما ہے، ادھر چھوٹا ہے۔ اے لو، اے موجاں ہی موجاں نے۔ موجاں ہی موجاں ہی ہیں۔ آوے، مال وک جاندا سارا۔ ہاں جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے لے۔ 1500 نے دو سوٹ۔ دو سوٹ 1500۔ واہ، ماشاءاللہ۔ سوٹ بازار وچ 3000 دا دے رہے نے، اسی دے رہے۔ 100 لبا کتنے آنا؟ 500 نا؟ 1500 نا۔ 1500 نا۔ ہاف پرائس ہے۔ اے میں ہن آپوں لاں کیا کراں؟ ہیں؟ اس واسطے بندہ بھی چاہینا ہوسی نا۔ مردانہ سوٹ 1000 1000 روپیہ۔ مردانہ سوٹ اگر تساں انہاں نی ویڈیو بناؤ تو فری دینے ہیں۔ ویڈیو تو میں بنائی ہوئی، ہن سوٹ دینے پے کونی۔ استاد جی، لبسی۔ لبھسی، لبھسی۔ باقی آ کیا تساں تکو جی، جتیاں نی وی سیل وی لگی ہوئی ہے، ماشاءاللہ۔ کیا حال ہے؟ 500، 500۔ ٹھیک ہو؟ کتنے نا؟ 500، 500۔ 500، 500 نا۔ تے مردانہ؟ مردانہ 1000 نا۔ مردانہ 1000 نا تے لیڈیز 500 نا۔ ماحلے ہونا کیا جلیا؟ تساں تکو بھاپا ہور عیدی پر لوکاں کی پھل شل وی دئی رہے۔ ظاہر ہے لوک اپنے پیاریاں نی قبراں پر جانے تو اتھا تساں ہے کہ پھل شل کھڑو ہے، تے تساں قبراں شبراں پر پھل نچھاور کرو۔ تے باقی ہن اساں پنساریاں نی دکان لوڑی ہے، پنساریاں نی دکان لبھے، تے اساں اتھوں کوئی چیزاں گھننا آیا۔ دوستو، شاپنگ وغیرہ جاری سی ہے، تے اے اساں ایک چیز آندی ہے، چیزیں اندر رہنا، باہر نہیں کڈنا اساں۔ السلام علیکم۔ میں کالاں کرنا چاہنے کو کیا؟ ٹھیک ہے، اور سناؤ؟ تساں کال کیتی اج؟ میں کال کیتی آپ کو۔ ہن؟ ہاں، نہ، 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 دیہاڑی کیتی سی۔ دو نمبراں کیتی، تساں ایک وی نہیں چایا۔ آئی ہن کال ہن آئی۔ اور صحت بھی کیسی ہے؟ اور سناؤ، 485 دا نہیں آخر بھائی، نمبر نہیں آیا۔ ہاں، تکی تے مڑی چانے لو۔ نہ، نہ، نمبر سیو کونی آ۔ تساں کی عوام لوڑنی پئی۔ پتہ نہیں لگا۔ تساں عوام کیڑی عوام لوڑنی؟ اے لی۔ اوئے نکے بچے کلے نے، کدھر اساں لوڑسن؟ تساں اپنی ویڈیو کو بوٹا دسیا، سپر نیپیئر CO5۔ انگلینڈوں بندے رابطہ کیتا، آنے بھائی کچھ کت کڑی جگہ پر آ۔ کیا پتہ، اساں وی پتہ ہونے آپ۔ ویڈیو پروگرام اساں نہیں پتہ۔ شاپنگ وغیرہ جاری سی، اج کافی دیہاڑیاں سوں ماڑے بال سوں تکے ہوئے سن، بگڑے ہونے سن، کدے ادھر ہوئے ہونے سن، کدے ادھر ہوئے ہونے سن۔ اس نی وجہ کیا سی ہے؟ تیل مکیا ہوا سی اج۔ اج ڈڈیال شہر وچ آئے ہاں تیل گھننے واسطے۔ تے تیلے واسطے وی اگلے آخیا کہ پہلے بوتل اپنی آنو، پھر تیل لبسی ہے۔ اپنی ساری کھڑسو نا تے پھر تیل ساں کی تھوڑا گھٹ لبسی ہے۔ تے ہن بوتل شوتل گھنی آئے ہاں۔ اے دکاناں شکاناں بیٹھے ہوئے ہاں۔ تے اسا آخنے یا تیل ساں لبنا جی، او خالص لبنا۔ تے تیل اساں اج کھڑی رہے ہاں سریاں نا تیل۔ اے ساں کی نظر اچھنا ہوسی ہے گیلن پورا۔ ظاہر ہے ہن گیلن اساں گھننا تاں ہونا کونی ہے، تاں اساں اپنی بوتل دتی ہے 1.5 لیٹر ہی، پر اساں کھڑساں لیٹر ہی، 1.5 لیٹر ظاہر ہے اساں برداشت نہیں ہونا۔ ظاہر ہے پھر مڑی اساں پھر تیل تازہ نکلتا ہوسی، ویسے وی ہن سریاں شریاں تیار ہوئی گیا تاں تیل شیل نکلی گیا۔ تو تیل شیل نہیں تھا، ہن اساں آئی گئے مڑی دا بازار ہے۔ عوام کی تیل دئی ہے؟ تیل نہیں عوام کی نہیں، عوام تیل دینی ہے۔ تیل دینی ہے، کتنا تیل دیتا نے؟ پورا کلو آندا۔ کلو کتنے نا؟ 700۔ کیا عوام لٹن گیا۔ لٹن گیا۔ سارے ڈالر جڑے ایسے نے اتھے لے۔ مجھے مارو، مجھے مارو۔ اگے بال کٹ ہوتا ہے۔ اے نہ والا گنجا ہوئی جا۔ او گنجا ہوئی جا۔ اور سناؤ؟ امن۔ اج آنے آخری روزہ ہے۔ ہاں، انشاءاللہ، انشاءاللہ۔ تے عیدی بچے ہیں اساں۔ ہاں، ضرور جی۔ انشاءاللہ۔ انشاءاللہ، کیوں نہ؟ سب باہر گھر تو صحیح رہو۔ سدنے کوئی چلو۔ ہاں، کیا سدا جی، 24 گھنٹے دروازے کھلے ہوئے۔ کھلے ہوئے۔ تالے کون لانے ہونے؟ تالے کون لانے؟ اے سو تکی کنو جی، دروازے اپنے تالے شالے کون نہ لانے؟ راتی سو جائی سکنے ہو۔ راتی جائی سکنے ہو۔ تساں دا آفر ہے، اور کسے دا نہیں۔ اور کسے دا نہیں ہے۔ تسی کالاں کرنے پے ہو؟ میرا بندے نی کال اچھنی پئی۔ امپورٹنٹ ہے؟ امپورٹنٹ کام ہے۔ تساں کال کری کنو تو باقی کیا سین ہے اس تو بعد؟ کیسا؟ کیا گپ ہے؟ اس تو بعد کوئی نہیں۔ اس تو بعد ہن گھر ہی اگر تساں افطاری کرائی ہو تو اتھے ٹکے رہساں، نہیں تو لگے جاساں گھر۔ میں سر تساں میں کراؤ۔ میں کراں؟ میں آپو لوڑنا، میں کمزوری ہے کہ کھالا پیالہ اتھے تو بنایا۔ چلو، کوئی کرنے ہیں۔ کرنے ہیں، اگلے سین ہونے سن۔ تو باقی عثمان صاحب اساں لبھے گئے سن، انہاں کی اساں عیدی پہ انوائٹ کیتا جی، باقی تساں کی انوائٹ اساں کرنے ہیں عیدی دا۔ ہاں، جڑے سارے گھر چاہنے آئی سکنے۔ آئی سکنے، دروازے کھلے ہوئے ہیں۔ موسٹ ویلکم۔ پہلے کہ پہلے کال کری نے اساں گھر بھی ہواں۔ ہاں، کال کرسو نا راشد، کال چانی کوئی نہیں۔ نہ، کال اساں ٹھیک ہے، پر ہے کہ یو کے والے نا نمبر ہے۔ اے سین ہے نا۔ تو باقی ہن اساں کہ نئے جی اجازت، اس دعا ساری خدمت، اس طرح اساں نئے نئے ویڈیو کے ساتھ حاضر ہونے ہیں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔